ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي داروواڻ کان خبر ڏيندا هلون ته داروواڻ ڀرسان يو سي شادي شهيد جي پٽڙي مائري جي پڇڙي جي آبادگارن جو پاڻي نه هجڻ جي ڪري احتجاج محمد مريد شباڻي رئيس شيبنگ لنڊ قمر الدين شباڻي جمال الدين لاکو چنل خان ڪوٽر رحيم بخش ڀنڀرو ارشاد علي واڍاڻو ۽ ٻين ٻڌايو ته ٻه سالن کان اسان جي پاڻي انجنيئر ۽ چيف انجنيئر داروغو عبدالنبي جاگيراڻي ملي ڪري مٿين آبادگارن کان پئسا وٺي رات ڏينهن واهه ۾ لفٽ مشينن جي ذريعي زرعي پاڻي کپائڻ لڳا آهن. پڇڙي ۾ پاڻي ڍڪ لاء به سڪون ٿا. هن وڌيڪ چيو ته اسين درد نامه اپيل ٿا ڪريون ته صدر Pakistan, supreme court of Pakistan, وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه ۽ ٻين کان خدا را خدا جي واسطي نوٽيس وٺي مير واهه مان نڪرندڙ پٽڻي مائنر ۾ پاڻي ڏئي اسان پڇڙي جي آبادگارن سان انصاف ڪيو وڃي نه ته احتجاج جو دائرو وڌائينداسين. جي ناظرين هن وقت اسان موجود آهيون يو سي شادي شهيد. مسئلو اهو ئي آهي ته ٻه سال ٿي ويا آهن پاڻي بند آهي تئون پٽڻي مينل ۾ پاڻي بند آ، داروغا، سروير سڀ پئسا کائي جيڪو اسان جو پاڻي وڪڻي ڇڏيائون. هاڻي ڪا خبر ڪانهي ڪا ته هنن جو مرضي ڇا آهي جيڪو آهي اسان جو ٻه سال ٿي ويا آهن اسان جو وڻ ويا آهن ڪري اسان جا کجيون فصل ئي کجيء جو آهي اسان جو سال ۾ هڪڙو دفعو ايندو آهي اهي کجيون اسان جا سڄا ختم ٿي ويا آهن هاڻي اسان جا ٻچا بک تي آهن جاتي پنج سالن جا جيڪو آهي سو پاڻي بند آهي ائين سمجهه پنج ڇهه سال ٿي ويا آهن گهٽ وڌ گهٽ وڌ هاڻي ٻه سال مڪمل پاڻي اسان جو بند آهي. هاڻي اسان جا ٻچڙا سڀ بک تي آهن اسان مزوري تي وڃون ٿا ۽ ٻئي پاسا آهن ائين سمجھ ته جيڪو آهي سو ضلع ته ڀئي پنهنجي جاء تي آهي پر اسان ٻن ضلعن تي وڃي مزوري ڪرڻ لاء لڳا آهيون ٿا اتي به مزوري اسان کي نٿي ملي جيڪو آهي اسان جا ٻچا بک تي آهن مهرباني ڪري ته وزير اعليٰ کي گذارش آ وزير اعظم کي گذارش آ ته مهرباني ڪري اسان جي پٽڻي مينل ۾ پاڻي ڏنو وڃي. هي واهه ڪهڙي واهه مان نڪري ٿو پيو؟ هي مير واهه مون سائين نڪري ٿو مير واهه مون نڪري مير واهه ڀريو ٿو وهي باقاعدي سان ڀريو ٿو وهي اتان ٻڏن ٿا ماڻهو ۽ اسان جي هتي پاڻي پيئڻ لاء ڪونهي اسان جي لٽي ڪپڙي لاء پاڻي ڪونهي. هي هتي هتان ٽيل تي ويٺا آهيو يا ٽيل اڃا اڳتي آهي واهه؟ ٽيل سائين گهٽ ۾ گهٽ اٺ موري اڳتي آ. اٺ موريون اڳتي. ڪري حڪومت پاڻ ٿورو اچي سرزمين چڙهي ڏسي ته هي ڇا پل ٺهي آ، ڇا روڊ ٿيو آ، ڇا واهه پورجي ويو آ، نه واهه جي ڪا کاٽي ٿي آ، نه ڪو روڊ صحيح معنيٰ سان نڪتو آ. هتي اڄ به صبح سان ايڪسيڊنٽ ٿيو آ، ماڻهو لهي ويو هتي ڪري پيو. هاڻي ههڙو روڊ ٺاهي اسان کي آزار ۾ وڌو ته ڳوٺ وارا وڃن ڪاڏي ٿورو موڙ ۾ ماڻهو واهه ۾ هليا ٿا وڃن. مهرباني ڪري اسان کي پاڻي به وٺي ڏين هن روڊ جو به ڪجهه ڪوشش ڪرائين جيڪو ٿورو موڪرو ٿئي ۽ موڙ ڀڄي پوي. اها مهرباني ڪري اسان کي ٻه سال ٿيا آهن ته پاڻي ڪونهي ٻن سالن ۾ ڪڏهن اچي ٿو هڪڙو ڏينهن ديدار ڪرايون وري هليو ٿو وڃي ته سال ڇٽو پاڻي مهرباني ڪري اسان کي پاڻي وٺي ڏين وزير اعظم کي گذارش آ وزير اعليٰ کي گذارش آ سڄي حڪومت فيملي ان کي گذارش آ ته پهريون نمبر ته روڊ سوڙهو ڪري ويا آهن انهي ۾ اڄ صبح جيئن اٿيم ته ڏٺم ته هڪڙو گاڏي موٽر سائيڪل هتي پيو آهي ڇوڪرو به پيو آهي لاکن جو جيئن ٽن ٿو ڏي روڊ آ سوڙهو ٽن آهي ئي ڪونه پل موڪرو هجي ته گاڏي ڦري اچي نه ڇوڪرا اسان جا هتي روز شڪار هاڻي ٿيندا ۽ ٻيو نمبر ته اسان وٽ پاڻي ذاتي آهي ئي ڪونه. هاڻي اسان جا ڇوڪرا مزوري ڪن يا پاڻيء جو ڪن، نه لٽي لئي نه ڪپڙي لئي، بهرحال اهو پنهنجي جاء تي آ. هاڻي اسان جا زمينون جيڪي آهن ته اهي ڪلر بڻجي ويا آهن، کجيون ڪرڻ لاء تيار هين. مهرباني ڪري اسان کي پاڻي ڏين. مٿيان جيڪي به واٽر آهن سڀن جا ڌڪ ڀڳل آهن. مٿي اتي جيڪي هن تي ٽريڪٽر ٿا هلن، پکا ٿا هلن، هي گورنمينٽ ڪاڏي ويو؟ ننڊ ۾ آ ڇا ڀلا؟ اسان پڇڙي وارن ڏوهه ڪهڙو ڪيو آ؟ هاڻي اڃا اٺ مو. جي ناظرين ڳوٺاڻن جا ۽ علائقي واسين جا يو سي شادي شهيد جي عوام جا توهان ويوز ٻڌا انهن جو اهو چوڻ آهي ته پاڻي اسان کي ٻن سالن کان وٺي اسان جو پاڻي بند ڪيو ويو آهي يزيز آهن هي انجنيئر چيف انجنيئر داروغا ۽ سڀ ملي ڀڳت ڪري اسان کي ٻن سالن کان وٺي پاڻي ڪون ٿا ڏين ۽ بند پيو آهي اسان جون زمينون بنجر ٿي ويون آهن ۽ اسان جو جيڪو هتي هتان جو ميوو آهي کجيء جو اهو کجيء جو فصل ته اسان جو تباهه ٿي ويو پر کجي جو فصل کجي خود ڪرڻ لاء ڪري پيون آهن ۽ اسان گورنمينٽ کان مطالبو ٿا ڪيون ته يو سي شادي شهيد جي واهر ڪر ڪري ۽ جيڪو واهه آهي پٽڻي مهندار ميرواهه مان نڪرندڙ ان جي واهر ڪري اسان کي پاڻي ڏنو وڃي جي. ڪئميرا مين عارف راڄپر سان گڏ رپورٽر عبدالستار مهراڻي عوامي نيوز داراوڻ. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news website.